ادا منهنجو فوٽو او چاچا منهنجي موٽي خدا جي نالي او ڇڏ بابا الله. سڄي مجمعي جو توجه موبائل تي. هونئن ئي ملن جي مارڪيٽ گريل آ ڀلا ڀري ڪندؤ ها پوري جماعت ويٺي موبائل ڏي ڏسي ته ارڙهين هزارين واري آ ويهين واري آ ملي جي ته مارڪيٽ ڪري. اسان تي ڪاوڙيا ويٺا هيا. ملا لطيف کي نٿا مڃن، قلندر ڪو ڪونهي مني دين، اماما ڪو ڪونهي مني دين، علي ڪو ڪونهي مني دين، پريان پوڙهو ويٺو آکي نبي ڪو به ڪونهي مني دين، پڻهين ڪو مني دين. بي دماغ اسان نٿا مڃون تون لٽا ڌوئي بيٺو آهين ها نه. ڀٽائي پيو چئي تنيا در نه تن. ڀٽائي نه ڀٽائي متان نه مڃيس ته ڪڍي لاسن مان لسي. قبرن وارا قبن وارا ننڊ پيا آهن، ستلن جي ننڊ نه ڦٽاء، متان ڪچي ننڊ مان اٿئي پٽ ته پنهنجي جاء تي هڻي رن به ماري وجهي. ڇوڪرا تون ويهين نه ٿو ڀلا بم ٻڌل اٿئي ڇا؟ بم هجئي ته هيڏي اچ ته ملان سوايا ماري. دادا ڪير آ؟ الله. ڳالهايو جهوندا ڇا ٿو ڪرين؟ منزلون اسان ڪيون اوجاڳا اسان ڪيون توهان ائين ويٺا آهيو جهڙا انڊيا مان پنڌ آيا. ڏاڍيان ٿو چئو سبحان. تنهنجو ته انگريزيء تي زور آ نه. بي ڪام، سي ڪام، ٽي ڪام، ون ڪام، پڇاڙي ناڪام. حرام جو عربي پڙهائي. اما آمنه ٿي فرمائي، منهنجو محمد منهنجي پيٽ ۾ آيو، اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. سبحان الله. به امڙ جي پيٽ ۾ رهي هئا ذري هيڏي پستيون ذري هيڏي جهڙو ڪرڪيٽ بيٺو کيڏي. حرام جو ماء کي سمهڻ ڏي. اسان جي ماين جا ڏينهن ويجها ٿي ويا آهن چونديون هيون سور ٿي پيا آهن. هي کنيو ڪڍڻ ۾ جهنڊا 12 ربيع الاول تي بيٺو آ کڙي هو جائو نبي آئي. نبي ڪونهي آيو حلوي جي ديڳ آئي آ ملازم ڇتي. نبيء کي ڪڍڻ ۾ گهٽيون ڏٺيون اٿئي؟ گڏهه جي پيٽ جيڏي ٽي وي. بي ادب. هي گاسليٽي عاشق حلوا پيو کائي، هو سچا عاشق مارون پيا کائن. ڪوڙي ۽ سچي ۾ اهو ته فرق آ. حلوو کائڻ سنت آ ته پوء پٿر کائڻ به سنت. هڪڙي سنت ياد آ ٻي وسري وئي. ۽ خبر ٿي ملن کي حلوو وڻي ٿو ته مون ڳجهارت هاڻي ڀڳي. ان جي ڪري جو ان کي گرهه وانگر چٻاڙڻو نه ٿو پئي. حلوو آ نرم چپ تي رکي دٻندي ته دم وڃي. نرم آ بريڪ اٿس ئي ڪانه. ملا ڀڳل آهن محنت کان. حرام جو. بس هٿ کنيو ويٺو آ ڪڍڻ ۾ يا الاهي the ڪڙهائي. حلوي سي ڀرپور هو کٽا هو يا ميٺا هو ليڪن چمچا ساٿ ضرور. خبردار! ديوبندين جي حڪومت آهي ته 1400 سالن جا حلوا رنبا هڻي تنهنجي پيٽ مان ڪڍندس. تون عاشق آ ديوبندي بي ادب ڪنيا.